تسرح ودب حوحات آخبات قميتلهم ناب تجراي جدنا كنعاتو يناخبل جنرال ودان تروتا زاريبو حوحات حدش يوكينات نمجمر مدلاوي قبر خامزلون عسر تربعتشي حدشي من عسي كعلمو ينقسقاسو لو خبل دما جنرال زارقانا قال يحلوهم أبي كلن كوابتات تجراي هبل علم عسيد في تمزلو جملاو نايم إسارن مقفافن من قصقاس بس خف ملكعو تتناخيرو يقتل كمزلو زرخبنا حابريتا يملاختم حدقا متحال جلبا دما أقات يمولو زبلون كاروت حادش تحابريتاتات حزنا لكم قريبنا لنا ناب تجراي جدنا كنعاتو يناخبلو حايلتات سلامة تجراي أفليتهم جنرال كبدا فقادو كونرل برهباراخن هاب جنبار كلتم مثل علوة مرارحة سراويت النام خرو كامزلو حايلتات سلامة تجراي أفليتهم سراويت حايل سلامة تجراي نلعلي حاد عامت كت أخا خبن كودبن كاتقعن هاب زخلل درجة دحر مصنح ناب تجراي كاتو جدن خوين ولو خبل لومي أب زرقحو حابريتا قليتهم بتوسخون حزبنا صبينا لهم حزبنا أب حسمن منكران تمزابالاي حزبنا دمان نشرشي كرمتي أب كنداك حلف زلازي ولو ناب تجراي جدنا كنعاتو يناخبلو تزاريبو ملهم بحافشا أب تجراي سرعاتا ولوطن ممطام أدلاي بمخانو ناب تجراي جدن كنعاتو يناخبلو جنرال كبدا فقادون كونريل برهباراخن أب جنبار كلتم مثل علوة مرارحة سراويت إنا مخرو خمزلو تفليتهم قتل زلو أخيبا فتصاميتو قجلات ودبه بحاموشته نربعة أفلالاي حيزو قتلولهم دكتور دبرتيون تحازو قجله بحاموشته دمت حيزو نابي قمقام زي تشغاقران تخون ان تخلاي زحازوم دمه نايحلوف مخاتون كقمقام اللوو كاب زبل نمجمار زقروا حاساب بدمتي تساعيروم تقمقام كاب حزي جاميرو بزلو طرح زبل ناي دكتور دبرتيون قجله بدمتي 5 ساعة تفليتهم عبلعليه منجرينو زقربا نقفيتا دبم كبابياونس ناي استطفافه لوجستي ጉዳይ ነዳድ حاوشوم مبتتان ودبن عقم زي مهلاون عفاناينتن مقججالن زولو تنكر زبلا قمقام قريب اللالبام عبلعلي دكتور ابراهام تقستدما متفا ገንዘብን ወርቅን ህረፈ ስልጣንን ተጸላይ በዘለካ ርክብ ጌርኻ ንአሜሪካ ናበስ ድረኻም ከመድሌስካ መመላስ ዝብሎ ድማ አብልዕሊ አብርሃም ተቀስተ አቅሪቦም እዮም አገነቲ ዝቀረበ ነቀፌታ ናይ መኸታይ ይሰርሕን حز ጥራሒና ንግምገም በመዋል ጉጅለ ዶክተር ደብረጽዮን በደምጽ ዘሰዓረ እንትኸውን ሕዝውን ጉዳይ መኸተ ከይተጻረየ ክቀጽል ተገይሩሎም እቲ አኺባሎም ውን ይቀጽል ከም ዘሎን እቲ አኺባ መስተዛዘመ ድማ ኣብ ማእከላይ ኮሚቴ ዝቀጽል እንትኸውን ብልዕሊ ኮረ ተዓጅቡ ዘሎ ጉጅለ ዶክተር ደብረጽዮን ኣብ ልዕሊቶም አንጻሩ ዘለው ናይ መበራርን ምእጋድን ሓሳብ ሒዙ ይንቀሳቀስ ከም ዘሎ ተፈሊጦም حوحات حدش يوكينات نمجمر مدلاوي قبر كامزلو تفليتهم وهاب قال بيت صحفت حوحات ايتي ميكيل اسقدوم بفيسبوك قاتون مسغازي طاوينن هابز غورو قال محدث تودعو كنتاتن غيزين ياكل سلازلو بموال زغلصو اغلالصام كينات اب قربا غيزي نمجمر كل مداو مدلاو يغبرو خامزلو زريهم እቲ وهاب ቃል ወስኹ ኣብ ዝሕዝ እዋን ጸላይ ተደናጊጹ ኣብ ዘለል እዋን ኩናት ንምጅማር እቲ ዝበለጸ ግዜ ሕዙ ምዃኑ በመግላጽ እቲ ጉጅለ ናብ ሓድሽ ወታደራዊ ምንቅስቃስ ምእታው ይዳለው ከም ዘሎ ተፈሊጡሎም حوحات 14,000 حدش مناسي كعلمو ينقسقسلو خبل ليتنال جنرال صارقان غبراتنساي تزهريبو بدليتو زعلمن اسي سلازيله بقفا اكم زخونن اب غله بوتاታት ዝረአዘሎ ገለ ምልክታት ውን ነዚ ዘራጉድዮም አይቶ ጎዲፋይ ንሚዲያታት ኣብ ዝሃቦ መብርህ ድማ ሓደሽ መንኣሰይ ክነሰልጥኒና ተዳለው መጀመሪያ ካብ ዘይሰው ዓለቲና ንጅምር ፈጺና ድማ ካብ ሓደ ዘሰው እዚ እገደንዩ ገብሮይና خبل ቃል በቃል ተዛሪቡ ነይሩ ኣብ ኩለነ ከባብታት ትግራይ ኣብ ልዕሊ መንኣሰይ ዝፍጸም ዘሎ ጅምላዊ ናይ መእሳርን ምግፋፍን ምንቅስቃስ በዝኸፈ መልክዑ ተጠናኺሩ ይቀጽል ከም ዘሎ ተፈለጦም ዘጽዑቕ ግፋ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ኣብ ናይ ጸጥታ ስጋትን ራዕድን ፈጢሩ ከም ዘሎ ይፍለጥ ካብ ዝተፈላለዩ ከባብታት ዝረኸብናይ ሓበሬታ ከም ዘመላኽቶም እቲ ጅምላዊ ግፋ ብወታደራት ሻዕብያን ዕጡቃት መንጆሪኖን ዝፍጸም ዘሎ ኮይኑ بحيل استغففو مناسيات تجارو دما هاوش تግራይ ከይጸንሑ
بقطታ ደው በሰጊሮም ናብ ኤርትራ ከም ዝስደዱ ተገሊጹሎም በተወሳኺ መጥቃዕቲ ኣብ ልዕሊ መናእሰይ ተጋሩ ጥራሕ ዝተሓፀረ ከም ዝኾነ እዩ ተጸብጻብ ዘረድም ንኣብነት ኣብ ሸራሮ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት እውን ናይዚ ሓይሊ ዝተሓወሶም ምንቅስቓስ ገዳይ ኮይኖም ኣለዉ ሓይልታት ሻዕብያን ሕወሓትን ብሓባር ብምዃን ነቶም ስደተኛታት ብሓይሊ ይገፍዎም ከም ዘለውን አንጻር ድሌቶም ኣህግራዊ ሕግታት ብሓይሊ ናብ ኤርትራ ይመልስዎም ከም ዘለዉ ዝረኸብናይ ሓበሬታ የመላኽት እቲ ሰብኣዊ መሰላት ብኸቢድ ዝጥሕስን ንድሕነት ነበርትን ስደተኛታትን ኣብ ሓደጋ ዘውድቕ ዘሎ ኩነታት ኣብ ኣህግራውያን ትካላትን ተጠዋቕቲ መሰላትን ዝጸቓልዎ ዝደሊ እዋናዊ ኩነታት እዩ ሓደጋ ምጥሓለ ጀልባ ጋጢሞም ዓመታዊ በዓል ዋዜማ ቅዱስ ክርስቶስ ሳምራ ንምብዓል በቃላይ ጣና ይጓዓዝ ዝነበሩ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ እምነት ተኸተልቲ ዝፀዓነት ጀልባ ሃንደበታዊ ሓደጋ ምጥሓል ጋጢሞዋል በዚ ዘሰንብድ ልብ ሰብር ሓደጋ ዛጊድ ቁጥሮም ብልክዕ ዘይተፈለጡ ብዙሓት ወገናት ህይወቶም ሓሊፉሎም ካብ ዝተፈላለዩ ከባብታት ዘሎ ሓበሬታታት ከም ዘመላኽትዎ እዚ ሓደጋ እዚ ዘጋጠመ እታ ጀልባ ካብ ዓቐን ላዕሊ ብዙሕ ህዝቢ ጽዒና ክትጓዓዝ እንከላ ከም ዘጋጠማ ይገልጾም ነዚ ዝሕዝን ወረ ስዒቡ ናይ ባህር ዳር ፈለገ ገነት ቅዱስ ጊዮርጊስ ካቴድራል ሰንበት ቤት ትምህርቲ ዘሰምዑ መሪር ሓዘን በመግላጽ ነቶም ኣብቲ ሓደጋ ህይወቶም ዝሰኣኑ ኣሕዋትናን ኣሓትናን እግዚአብሔር ኣምላኽ ነፍሶም ኣብ ሕቑፉ ቅዱሳን ከዕርፎም ተመኒዩሎም ሚድያና ድማ በዚ ዘጋጠመ ሓደጋ ዝተሰምዐና ዓሚቕ ሓዘን እናገለጽና ንኹሎም ስድራ ቤትን ፈተውትን ከምውን ንመላእ ናይ እምነት ተኸተልቲ ጽንዓት ንመንኣም خبركم تخاتلتي كواليتي ميديا لو مستدلو حدشت حبريتاتات نزوم تخاتلكم يمسلوني روم نتسناي مكتالكم دما هاتينا نمسكن